أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. सूरह फातिहा एक बार, सूरह इखलास 3 बार, रब्बुल आखिर एक बार दूध पाक पढ़े। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक वसल्लम। पाक परवरदिगार, जितना भी कलाम पाक पढ़ा गया इसके अलावा भी साथियों ने पढ़ के भेजा है, बहुत सारा दुरूद पाक है, दीगर ज़िक्र व अज़कार हैं। मौला साहब आपकी रज़ा के लिए पढ़ा गया ये खाना, ये फ्रूट वगैरह जितना भी यहाँ पे है, अल्लाह सब खालिस आपकी रज़ा के लिए अल्लाह से कबूल फरमा लें। ये तोहफ़ा हुज़ूर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम
تو یہ تحفہ عطا فرما، تمام انبیاء و مرسلین کو عطا فرما، اہل بیت اطہار، ازواج مطہرات، صحابہ کرام رضوان اللہ تعالیٰ اجمعین کو عطا فرما، تمام اولیاء کاملین بالخصوص خاندان کارتی فکر شیخ الزام کو عطا فرما، ہم جتنے حاضرین ہیں سب کے والدین، بہن بھائی، اقارب، دوست احباب، تمام اہل ایمان مسلمان مرد و خواتین جن انس کو اس کا اجر و ثواب عطا فرما، خصوصی طور پر اس پاک کلام کا ثواب محمد اکبر چشتی صاحب کی والدہ ماجدہ کو عطا فرما، اے اللہ ان کے درجات میں بلندی عطا فرما، ماہ رمضان کی برکتوں سے اے اللہ ان کی قبر پہ رحمتوں اور برکتوں کو نزول فرما، اے اللہ انہوں نے جو اپنی والدہ کے ایصال ثواب کے لیے افطاری کے لیے سامان بھیجا اللہ قبول فرما، اور ہر لقمے اور ہر ذرے کے بدلے اللہ ان کے درجات میں بلندی عطا فرما، اے اللہ ان کے عزت رزق جان مال میں برکتیں عطا فرما، اے اللہ سب حاضرین اور سامعین کی حاجات کو پورا فرما، غموں سے نجات عطا فرما، اے اللہ قرض سے نجات عطا فرما، بیماریوں سے نجات عطا فرما، وبائی امراض سے پوری امت مسلمہ کو محفوظ فرما، اے مولا ہمیں حق پر قائم رکھ، باطل طور طریقوں اور باطل قوتوں سے محفوظ فرما، کثرت کے ساتھ اپنا ذکر کرنے کی توفیق عطا فرما، مولا جی اپنی محبت عطا فرما دیں، اپنے محبوب کا عشق عطا فرما، قرآن و سنت کے مطابق عمل کرنے کی توفیق عطا فرما، اے اللہ نماز روزے کی مکمل پابندی عطا فرما، اے اللہ اس نماز کی اور روزے کے فیوز و برکات عطا فرما، اے اللہ ظاہر اور باطن کی اللہ تبدیلی کر دے، اے اللہ ہمارے دلوں کو منور کر دے، زبانوں کو شاکر کر دے، جسم کو اطاعت گزار بنا دے، سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک، سبوح قدوس ربنا و رب الملائکۃ والروح، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ و اولیاء امتی اجمعین برحمتک یا ارحم الراحمین۔